جی۔ اسکول ءِ لحاظ ءَ بیائے، ہاں۔ اسکول تئی یک سوسائٹی ءِ تہا یک ہما مین سورس ایں۔ ہاں۔ ٹھیک ہے؟ کہ آ تئی کیریئر ءَ بنائینی۔ جی۔ چہ درستاں ساری ایش ایں کہ اگر فار ایگزامپل منی گونڈو اسکول ءَ روت ایں، آ واپسی ءَ کہ گنگنائینان ایں کیت ایں۔ ہاں۔ گڑا ایشی مطلب ایش ایں منی گونڈو ءِ کیریئر آ وت وتارا چمود ءَ چہ گنگنائین ءَ آئیگ ءَ، he must be a singer. ہاں، ٹھیک ہے؟ آئی ءَ گانا جنگ ءِ، سوت جنگ ءِ شوق است ایں۔ فار ایگزامپل، آ فٹبال ءِ تہا آئی ءِ رجحان زیادہ ایں، گوشی من فٹبال کناں، بلکن آئی ءِ فیلڈ فٹبال ایں، ٹھیک ہے؟ کیریئر وتی فٹبال تہا بنائینگ لوٹی۔ کرکٹ ءِ تہا بنائینگ لوٹی، یا دگہ نیمگ ءَ بنائینگ لوٹی۔ یا فوٹو پینٹنگ ءِ شوق است۔ ایگزیکٹلی، جیسا کہ ہم پکاسو ءِ مثال ءَ بزوراں۔ ہاں۔ ٹھیک ہے۔ پرچا آئی ءِ رجحان ہم آئی ءِ تہا بوت، آئی کمپیٹنسی ہم آئی ءِ تہا بوتا، ٹھیک ہے۔ آئی مہارت ہم آئی ءِ تہا بوتا، ہما فیلڈ ءِ تہا شتا۔ جی۔ ہمیں اسکول، کالج اور یونیورسٹیز آنی تہا باقاعدہ انسٹیٹیوشنز آنی تہا ایشی واسطہ ڈپارٹمنٹ بنائینگ بہ بیت ایں۔ ہاں، باید ایں۔ ہستیں۔ ہاں۔ مئے یونیورسٹیز آنی تہا باقاعدہ کیریئر کاؤنسلر ڈپارٹمنٹ ہستیں۔ ہاں۔ مئے کالجز آنی تہا باید ایں بہ بیت ایں، اسکول آنی تہا بہ بیت ایں۔ اے گونڈوانا باقاعدہ اسپیسیفکلی سکارنگ بہ بیت ایں۔ ہاں۔ کہ بھائی تو کجام چیزے واسطہ زندگ بوتگ ئے۔ جی۔ ہما چیزے تہا تو دم نہ ورت، ہما چیزے تہا تو مزہ ہات کرا۔ مزہ ترا ہات، صحب بگر تا شپ تو گمائی گو سرمسر بوتے، شی مطلب ایش ایں کہ تو تی کیریئر اودا بنائینت کرت بنائینت کنے۔ ترا شوق است۔ تئی کیمرہ مین بالکل دم نہ با۔ ہاں۔ پرچا؟ آئی ءِ ضرورت ہم دائیں، آئی ءِ، چے گوشاں، ہما شعبہ ہمیش ایں، پلس آئی ءِ انٹرسٹ ایں۔ انٹرسٹ ایں۔ آئی ءِ انٹرسٹ ءَ بلڈ کرتا۔ ہاں۔ من وانینگ ءَ رواں، من وہدے کہ لیکچر دیگ ءَ لگاں، من معلوم نہیں کہ ٹائم چہ ٹائم ءَ ختم بیت۔ مطلب، ہما شوق ءُ حب ءَ گوں تو وانینگ بے۔ منی فیلڈ ایں۔ ہاں۔ وہدے من ریسرچ ءِ چیزے ءَ لگاں، من گڑا ریسرچ ءَ زورا روان نہیں۔ مزہ ٹھیک ہے؟ چاہے آئی ءَ من 5 روچ لگی، 6 روچ لگی تے، 7 روچ لگی، ماہے لگی، سالے لگی، من کوشش کناں، من آئی ءَ یلہ نہ دیاں۔ آئی وجہ ہمیش ایں کہ پرچا منی کیریئر ءَ آئی تہا۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں، کیریئر تو مسئلہ ہی آت، گڑا ایشی مطلب ایش منا کاؤنسلر پہ ضرورت بی، منا زاہد دشتی صاحب ضرورت بی، منا کوسو صاحب ضرورت بی، منا یک نہ یک موٹیویٹر ضرورت بی، تاکہ منا چا ہڈلا، چا پرابلم، چا منی ہما کہ پات ایں، منی ہما گول ایں، آ جاگہ سر بوگا چہ من کوشش کناں کہ اودے بریں سر بہ بینیں، آ منا کوشش کنتے منا راہ راستہ سوج دے مری اودے سر بینیں۔ باز جوان۔ جی شرف دار، انچو کہ گپ بوگا لازم تو اے چکا چے یا وتی اسٹوڈنٹ چے یا مردما چے تو چکاسے وت چارے جائزہ گرے کہ آئی کوان کارا گوں زیادہ دلچسپی و دناکی است۔ ادا ہم تو آئی سائن کو تو کنے جائزہ گت تو کنے۔ مطلب چوکے اسکول وائنگا بلے یک سبجیکٹ یک پیپر گیشتر وائنی۔ آئی توجہ زیادہ تو آئی زانگ بی ادا چے ہم تو کشت تو کنے کہ آئی شوق کوانینگا یا وا مارکساں چے تو ہشت پیپراں تے یا شش ہفتہ وانگا یا نوا وانگا تو زانے یک پیپر آئی گیشتر نمبر گتا تو زانے بھی آئی شعبہ توکا یہ زیادہ محنت کتا، زیادہ شوق بوتا۔ نو ہمیں وڑا شروعات وا درستیں پیپراں جگہ وانی آئی شعبہ یک ایں، بلے اش وھدے کہ اسپیشلائز نیمگا رو، ماسٹر بی یا پدا ماسٹر یک شعبہ یا کاں، پدا ایم فل کاں، ماسٹر آف فلاسفی یا پی ایچ ڈی ہے، ہمینچو کہ وانگ آئی دیما روانی اسپیشلائز دیما بوائیں، تو بعد ہما شعبہ برو کہ آئی کیریئر ایں، کونسل، مطلب آئی شعبہ ایں یا آئی صلاحیت ہستیں، تو یہ بارہ چارہ کریں۔ کوسو صاحب، انچو کہ مطلب اش کہ ای معاملات وتی جاگہ ہستاں، بلے مرچنگ دورا مردم روزگار معاملہ چاری کہ کوان شعبہ یا کوان بزنس زر باز ایں۔ تو مردم ای چیز آئی چارمنگ کنا، ای شعبہ توکا چارمنگ، لتیں شعبہ تر چارمنگ کنا، آئی بنیادا روزگار وسیلہ بوتو کن یا موقع بوتو کن، یا باز مردم زر و رتبہ و حیثیت مطابق ہم چاری۔ بلے انسان واہگانی مطابق نہ بی۔ تو نو یک شعبہ یا تو شے، اے سک شعبہ، شریں شعبہ، بلے آ شعبہ من ترا صلاحیت نہیں یا شوق نہیں، تو زور آئی تو برو ہے، تو ضرور کامیاب تو نہ بے۔ تو اگر، مطلب، obviously بے۔ تو یہ معاملہ تا چے وڑ گندے؟ جی۔ با گوشاں کہ ڈاکٹر صاحب گوشتا ہمیں رنگا کہ شمے اگر شوق نہیں ہما فیلڈ لافا، شما یک روش کار کنے، دو روش کار کنے، سہ روش کار کنے، آخر کوہ کبے۔ ہاں، مطلب، باز، باز وقت شما ہما شعبہ لاف کار نہ کت کنے۔ ہمائی واسطہ یا گڑا منع نہیں مارکگا کہ شما جکو کریٹیوٹی استے، شما ہما شوق جکو استے، ہما باز روش واسطہ کنٹینیو بی۔ بلے ہمائی لافا پیسو بعد ہے۔ بٹ اگین، یک فیکٹر ہمائی لافا استے جکو ہما شوق ہے۔ ہما پیسو آخر ریپلیکیٹ نہ کنو سکے۔ تا منا جکو مارکیں کہ موسٹلی جکو پاکستان لافا obviously there are very low choices کہ ہما ہندا جکو استیں شما مجبور بیتی روگے کہ جاب اپرچونیٹیز خیر نیا گڑا ہما ہندا بھی، ہمیں کارے آ شما میں ادارہ حالات بگندگے کہ ہما ہندا چھ صورت حال ہے، کریٹیوٹی ہے، چے صورتحال ہے، کار کوالٹی ہے۔ جی۔ ہما یہ مین جکو ریزن ہستے، ہما ہمیش ہے کہ ہما ہندا موسٹلی جکو ہائرڈ پرسنز ہستا، ہما شوق نے، ہما مجبوری تا ہما کارا بکھنگا۔ ہمیں واسطہ یہ جکو ہستے، ہما جکو ریزلٹس ہستا ادارہ لافا، ہما اخر ظاہر نہیں بیگا۔ جی۔ ما وزی نام شر بند مثلا، ما فزکس وانن تھا۔ او ما یک سال ما پڑھائن تھا فزکس اسکول۔ منا سمجھ آختا کہ ایندا مئی دال نگلی۔ کو ما در کتو آختا۔ مئی شوق کمیونیکیشن۔ کوئٹ کتو، محمد اش۔ مئی شوق کمیونیکیشن، مئی شوق میڈیا۔ لٹرلی ہما ہندا ما، مطلب، ایکسس کر نہ کو، مطلب، فزکس ہے، یکیت جکو استے شوق نہیں آ، دھمی ہمیشہ کہ اخر ہما میں گرا سائنس ہے جکو فیلڈ استا، ہما لیبارٹری اخر باز ماڈرن نہیں آ۔ ہمیں بھی یک مسئلہ ہے۔ تو ہما ہندا مئی جکو 100% جکا مئی طاقت استا، ہما من نداد کتا۔ میں کچھ مئی شوق، چونکہ بلے خصوصاً ترا چے معلوم ہوتا کہ ترا کوان نیمگا شوق ہیں، تو ڈاکومنٹری ہم جوڑ کتا۔ او، بالکل۔ میں کمیونیکیشن اور میڈیا شوق ہستے ہیں، تو ای نیمگا فوٹوگرافر ہوں ہستے جی، بالکل۔ تو انہوں محسوس کتا کہ تئی شوق ہمیں نیمگا ہے؟ ایگزیکٹلی، میں شوق ٹریننگ نیمگا ہے، میں شوق فوٹوگرافی نیمگا ہے، میں شوق ٹریولنگ کرنا ہے۔ ٹریولنگ نیمگا ہے۔ تو ہما رنگا، گڈا ما شفٹ کتا ہما انداز۔ اے اندا ما وتی شوق ہم کارا بکھنا۔ شپ بیتی ہے، روگ بھی میں لیپ ٹاپ سے کا منشتی ہے، ہمارا ڈاکومنٹری مزہ کار ہے۔ وہ ہماری ٹوکے کہ کیمرہ مین ہے، شوق ہے تو ہما کار بکت۔ میں ٹینشن مینشن نہیں کہ چھ بھی گئے۔ میں شوق ہے ہما کارا بکھنگے۔ تو ہمیں واسطہ یہ ہمیں بات ضروری ہے کہ کیریئر کاؤنسلنگ ہمیں ڈائریکٹلی اور انڈائریکٹلی شاید جو پروڈکٹیوٹی ہے شما ملک ہے، ہما یہ ڈائریکٹلی لنک بکھنگے۔ شما کیریئر کاؤنسلرز، شما ایکنے اگر کالج آ یا یونیورسٹی آ یا اسکول آ، ڈائریکٹلی اور انڈائریکٹلی شما گرا جو کو ورک فورس ہیں، ہما باز ٹیکنیکل بھی، پروڈکٹیو بھی، شما جو کو ملک کے آفیسز استا، ہما اندا جوائیں شما گر کھاں۔ دمی ایک ٹاک استا کہ ڈاکٹر صاحب گوشا کہ پزماز بیسیکلی یا کاؤنسلر بیسیکلی چیک بکت کہ ہمائی ہے مارکس باز آں یا ہمائی ہے انٹرسٹ کجا ہیں۔ جو ویسٹرن کنٹریز استا میں گورا، ہما اندا بیسیکلی ریکریشنل پارک بھی ہوخا۔ اے وقت میں پاکستان لفا یک ریکریشنل پارک ہے، ہما کراچی ہے تقریباً یک سال بیتی ہما کلسا۔ ہما بھی خالی سائنس واسطہ ہی، ہمیں کوئی آرٹس وغیرہ ریکریشنل پارک نہیں۔ ہمان چیک نا، ہمان چکاں شا برے ودی۔ ہم چک بے چیک کنا کہ چک چا کارا گو لیوا بکھنگے، چک مائکا بگتی ہیں، چک کیمرہ دستا لاگیں، چک بلڈنگا بٹھا گئے، چک چا کنگے۔ ہمان داش، جو کو ہمان دا کاؤنسلر، ہمان دا قرآن بگندگا، ہمانش بھی چیک کنا کہ یہ جو کو چک استے، ہمیشہ انٹرسٹ سائنس تو کا باز ہے، آرٹس تو کا کم ہے۔ ہمیں، میں پاکستان لفا ہمیں باز ضروری ہیں۔ ایون اگر not at long side, but اگر کسائیں کسائیں ریکریشنل پارک صوبائی حکومت یا فیڈرل حکومت اگر شروع بھی کنا یا ایون اسکول سے ایڈمنسٹریشن شروع بھی کنا، تو ہماری واسطے یہ باز آسانی بھی رہی شاگردیں واسطے یا کہ ہما، یا والدین واسطے یا کہ ہما جو کو سے چیک بکت کہ ہما یہ چکا ہے، جو کو ایکسس استے یا ایکسل استے ہما کنا شعبہ کو بکت۔ جی، باز جوان۔ جی، شرپ داراں بحث و تران بوگا ہیں، تو لازم اے اڑ و جنجال من کنا ہر لوگ تو کا استے ہیں۔ مرچی جنک کم وانگا ہاں، آہاں ہم سر و سوج ضرورت استے ہیں، آہاں ہم چارگ لوٹاں کہ آہانی نفسیات و مزاج کجان شعبہ تو کا زیادہ ہیں، آہانی انٹرسٹ کو ہمیں، یا حب کو آنے مگائیں۔ تو لازم اے شوق و حب لازمی۔ پروڈکشن یک شعبہ ہے، بلائیں شعبہ ہے کہ پروڈکشن، بالکل۔ فلم جوڑ کنگ، ڈاکومنٹری جوڑ کنگ، اور ما وت محسوس کتا کہ میں پروڈیوسر اعجاز احمد کہ یک گانے اوشتے نیمگا میں برگا ہیں، بلے آئی پروڈکشن ہے وہ یک مزن شوق ہی۔ بالکل۔ پرچہ آئی کریٹیوٹی میں مختلف حوالہ دستا، مار وقت تاثیب و ستا کتا، توصیف و ستا کتا۔ تو لازم شعبہ ہر کسی شوق سرا بھی۔ جی شرپ داراں، یک اوشتے نیمگا رویں، پدا کریئر کونسلنگ حوالہ ہوتی مجلسہ دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مجلس ءَ۔ ما بحث و تران کنگا اتیں و یک خوبصورتیں شما ڈرامہ ٹائٹلے ہم چارت۔ اعجاز احمد ءَ اے پروڈکشن کتا ماشاءاللہ، اور لازم اے ٹیلی کاسٹ بی۔ جی شرپداراں، مئے موضوع کریئر کونسلنگ ءِ حوالہ ءَ، تو لازم یک مسئلہ جیڑہ اے معاملات بی، پرچہ کہ شعبہ آنی توکا پرک بی، بعضی شعبہ آنی اسکوپ زیادہ ایں، بعض کا روزگار ءِ وسیلہ زیادہ ایں، بعض کم ایں، اے معاملات ہست ایں۔ نوں مردم ہمے اٹریکشن یا ہمے بی کہ اے شعبہ ما برواں کہ اے شعبہ روزگار جلدی بی، جلدی نوکری رسی، یا اے شعبہ اسکوپ زیادہ ایں، زر زیادہ ایں، عزت زیادہ ایں۔ بلے انسان توکا نوں انسان واہگانی غلام ایں، بلے واہگانی بادشاہانی واہگ پورا نہ بوتگاں، انسان واہگ کجا پورا باں؟ تو لازم خواہشات تو انسان بی، بلے آ خواہشات انسان نہ رساں۔ نوں شعبہ باز ایں، بلے بعض شعبہ ترا انٹرسٹ نہیں، بلکہ آئی اسکوپ زیادہ ایں، بلے ترا شوق نہیں، تو آئی کت نہ کنے، تو اگاں آئی بروے تو اودا کامیابیں، ہما شعبہ کامیابیں مردمے نہ بے۔ تو اے حوالہ باید مردم اسکوپ انچو مچاریت، و اسکوپ من نہ چارگ ڈالچار کنگ ہوں نہ بی۔